مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا نفسي لا تقنطي من زلة عظمت، إن الكبائر في الغفران كاللمم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. اللهم آمين. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا ومولانا وشفيعنا ووسيلتنا محمد وآله وأصحابه وأهل بيته وعترته أجمعين. اللهم أوصل ثواب ما تلوناه ونور ما قرأناه هدية لروح سيدنا ومولانا وشفيعنا ووسيلتنا محمد صلى الله عليه وسلم، ثم إلى أرواح آبائه وإخوانه من الأنبياء والمرسلين، صلوات الله وسلامه عليه وعليهم أجمعين. ثم إلى أرواح الصحابة والتابعين رضوان الله عليهم أجمعين. ثم إلى أرواح أهل جنة المعلى وجنة البقيع وسائر أموات المسلمين والمسلمات كافة عامة، من له زائر ومن لا زائر له. ثم إلى أرواح كل ولي وولية لله تعالى من مشارق الأرض ومغاربها، في برها وبحرها، خصوصا إلى روح بابا شاه جلال ومصاحبيه. ثم إلى أرواح أئمة المجتهدين والعلماء العاملين والقراء والمفسرين وساداتنا الصوفيين المحققين، خصوصا إلى روح مرشدنا وسيدنا وسندنا حضرت صاحب قبلة رحمه الله. ثم إلى أرواح آبائنا وأمهاتنا ثم إلى أرواح آبائنا وأمهاتنا. ثم إلى أرواح آبائنا وأمهاتنا. ولمن له حق علينا. اللهم ارحم الجميع برحمتك واسكنا وإياهم بفسيح جنتك ومحل رضوانك ودار كرامتك يا إلهنا يا رب العالمين. اللهم اجبر انكسارنا واقبل اعتذارنا. اللهم اجبر انكسارنا واقبل اعتذارنا واختم بالصالحات أعمالنا. واجعل آخر كلامنا عند انتهاء آجالنا قول لا إله إلا الله محمد رسول الله. আয় আল্লাহ, আমরার জমারে কবুল ফরমাও। বুজুর্গানে কেরামর দরজাত বুলন্দ ফরমাও, তারার রুহি ফয়েজ দিয়া আমরারে ফয়েজিয়াব করি দেও। আয় আল্লাহ, তারার ওসিলায় আমরার আন্ধার দিলরে রোশন করি দেও। আল্লাহ, আমরারে তুমার মকবুল গোলামি নসিব ফরমাও, তুমার গোলামির লাগি আমরারে মুতমাইন বানাই দেও। আয় আল্লাহ, আমরার জবানরে পাক সাফ করিয়া দেও। আয় আল্লাহ, আমরার সিলসিলার বুজুর্গানে কেরামর রুহি ফয়েজ দিয়া আমরারে ফয়েজিয়াব করি দেও মাওলা। খাস করি মুর্শিদুল মুর্শিদিন সাইয়্যিদুনা সনদুনা আল্লামা ফুলতলি সাহেব কিবলা রহমাতুল্লাহি আলাইহির রুহানি তাওয়াজ্জুহ মাওলা। আয় আল্লাহ, আমরার কিনারা তুমার মকবুল বন্দা আরাম ফরমাইছে, তান দরজাত বুলন্দ ফরমাও। صلى الله على سيدنا ومولانا محمد وآله وأصحابه أجمعين. والحمد لله رب العالمين. أن تعبد الله كأنك تراه، فإن لم تكن تراه فإنه يراك. আমরা এই বিশ্বাস রাখতাম যে আমরার মুনিব আল্লাহর সামনে আমরা, আমরার মুনিবে আমরারে দেখতে আছে। অখান বিশ্বাস রাখিয়া দিল কাতর করিয়া আল্লাহর নাম লইতাম। পয়লা পাঁচ আনফাস জিকির। بسم الله الرحمن الرحيم. ইল্লাল্লাহ, লা ইলাহা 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 ইল্লাল্লাহ। লা ইলাহা ইল্লাল্লাহু মুহাম্মাদুর রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম। ইয়া আল্লাহ, ইয়া আল্লাহ, ইয়া আল্লাহ, دلني بك علينا وارزقني الثبات عند وجودك ما أكون مناديا بين يديك. يا الله، يا الله، يا الله. إلهي، اجعل قلب عبدك العبد الضعيف مظهرا لذاتك ومنبعا لآياتك. يا الله، يا الله، يا الله. إلهي، بعظمتك وجلالك وارزقني حبك. يا رب أنت مقصودي، تركت الدنيا والآخرة لك، وأتمم علي نعمتك وارزقني وصولك التام. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا আয় আল্লাহ, দয়া করিয়া যারারে বাচ্চা কাচ্চা দিয়া খুশি করছো, আমরার আওলাদ অকলর নেক হায়াত দরাজ করি দেও। আমরার আওলাদ অকলর দুনিয়া আখিরাত রোশন করি দেও। আওলাদর কারণে দুনিয়াত কুনু ঘাটো শর্মিন্দা করিও না। হাশরর ময়দানো আমরারে আতকড়া লাগাইও না। ইয়া আল্লাহ, বাচ্চা কাচ্চা লইয়া বহুত মানুষ পরেশানির মাঝে আছে। নাফরমান আওলাদ অকলরে মা বাবার ফরমানবরদার বানাই দেও। নাফরমান আওলাদ অকলরে মা বাবার ফরমানবরদার বানাই দেও। ইল্লাল্লাহ, ইল্লাল্লাহ, ইল্লাল্লাহ। ইল্লাল্লাহ, ইল্লাল্লাহ, دلني بك علينا وارزقني الثبات عند وجودك ما أكون مناديا بين يديك. يا الله، يا الله، يا الله. إلهي، اجعل قلب عبدك العبد الضعيف مظهرا لذاتك ومنبعا لآياتك. يا الله، يا الله، يا الله. إلهي، بعظمتك وجلالك وارزقني حبك. يا رب أنت مقصودي، تركت الدنيا والآخرة لك، وأتمم علي نعمتك وارزقني وصولك التام. اللهم صل على سيدنا محمد. ربنا إنك تعلم ما نخفي وما نعلن وما يخفى على الله من شيء في الأرض ولا في السماء. মালিক মওলা, আমরার প্রকাশ্য অপ্রকাশ্য সব হালতর খবর তুমি জানো। আমরা যা খুলিয়া কই আর যা কিছু গোপন করি, সব কিছু তুমার জানা আছে। আল্লাহ, আমরার মনর মাঝে বহুত ব্যথা, বহুত যন্ত্রণা, দুনিয়ার কুনু মানষরে খুলিয়া কওয়া যায় না। আল্লাহ, যার যে পরেশানি আছে দূর করি দেও, আমরার তামাম মুশকিলাতরে আসান করি দেও। ও মওলা, আমরার বদকারির কারণে কুনু মুসিবত দিয়া আমরারে আজমাইশ করিও না। আমরার গুনার কারণে কুনু মুসিবতো ফালাইয়া আমরারে পরীক্ষা করিও না, ইয়া আল্লাহ। যতদিন হায়াতে বাকি রাখো, وأتمم علي نعمتك وارزقني وصولك التام. اللهم صل. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين. فاستجبنا له ونجيناه من الغم وكذلك